سلازي كلكم نقع بسلام نتاخم نقع دحن نتاخم حيار جيرنا كم زخا زي نقبر እግዚአብሔር ጽቡቅ ጊዜ ከለውና ንስሐ ሐልፎ ሰናይ ነገር ከሆነና እናተመነው በመጀመርታ ንጋሻና ጠበቃ ወካና ሕግ ምሁር አማሃ ድረስ እንኳን ሐመጻኻ አዚና ነመስግን ንእሽተይ ሓበሬታ ብዛዕቡ ኣብ ሊንክድኢን ዝረኸብና ንእሽተይ ከም ተወክበኩም በዓል ሽዑ ትድስኽ ኩስኺ قديمة أنا بخالون يفلتي أبكال تسرح وفو يسب نهزبون هاجرن زقدس كاب شيكاغو ديكونس كاب روحو بتاخويني حجون دقلقلنا نازلو سوازينا أنا مسجن سمو أما هذا الرسي بحال أبسمرا يونيفرسيتي ناي حقي تمرت تماهيرو دحرون نازل سمتخا أب واشنطن يونيفرسيتي أب سينت لويس تماهيرو لعلي 10 عام زخون ناي حقي مهوري ما يحقق سريحي سلازي عبته مكرولو فلايك بزرس زي حدش لزخونه مبزحتنا ابكال كنت زبلكو بسرعه مجمريا كاب جونيور اسوشيت كوينو دحر ناب اسوشيت immigration attorney حجلما كمانجينج ممبر ماي درس ان اسوشيتس PLLC of DC لايسنس كوينو دستر حوي ونشتي بزعبا سدروخ بعلوك على لنايو كابو نت مجمرتا فرق ساعد يقال بعلو زدالو نجر حبريتا خبرناي بزعباتنا يلوم يا رأس مالتي بدحريو I hope ما يحطون ملسن جزية خلونا سلازي أنا خمس مثلا تحطوا مودا تايقون مبالكو أما هذا هني يحتاجوا بدليتهم تلكها بعلها سو الزينة أنا مسجنكها باسم محبر نتحجز شيكاغون كلهم زما اليومون كاب شيكاغو هيكونوا كل يوم باسم كلهم يمسجنكها كجنة خليها محاوي. All right. Thank you, Simon. نتزجبر كايو تعمي لقاس لغون introduction كابز قبأنا العالي خلقه يبكاني جن تعمي خمس كنا كادر لي إن EAOC دما نزعل مزيس أسقوركم لي يمسجن مالتيو أنا بقول لهم أنت حسيبة من علبات تي برنامج حديشيو وصون زبون حبريتا أخذل نبزعات برنامج سلزي بمهنات ما بحصر زبالة مغلات خبمو تزباز حقي زي أبتحطون ملسن من علبات أو جزي خنط في حسيبة مشكلاتكم دحان تقوينو مالتيو راتم كاو قاعد حن متصاهم نبز برنامج صبو جزي خلونا تسفا قبر سلازي قرب introduction زعاز برنامج خب تقوينه عم مجمريا زعمتيو من حدار بايدن ويزي Department of State نا أمريكا مالتين از حدش برنامج أوصيو وي أواج أوصيو برنامج بقندو انتايو حريلنا حتيتنا إن أب كلا عدز اللو سدتنياتات private sponsors وي ولك أسابات سبونسر كوينوم نابزع عد خمسو لزخولو برنامجيو مالتيو كل محجي تصرار حاخمي يروح تباهيلو توما بتجهز له سدنياتات أمريكا خمسو حتى حتى يوم تي Department of State نايز عدي مسؤول صرحة قبل سنة محبرات نيرن نسانين تسدتنيا كله تي مسرح وديو نا أمريكا أدخلوا نسان قبلوا أمت ياست تسدتنيا دما ساتفا مالتيو سلازي جزا مركب ديو تمرتي حكمنا سراح كله أم جبار حق جزاز نبرة نقبل سنة محبراتين نسون حجونا اللوا إذا حدش برنامج جن نعنز دقف برنامج كوينو تقول كسبات كم فقادم حمش تسبات كوينو هتقرنيفهم مالتيو كم زعينة تمساسال سرح كسر حلوز قلو من قديو تفتيو لزرلو مالتيو كم تقدم زبر كوت حبريتا بالطعمي والسوني زرلو سلازي تزلنا حبريتا عند حن شير نقبرمو لازم برنامج كلته مدرخ يزلو لازم تقدماي مدرخ كاب مجمريا زعمت جمير كا تجمره مالتيو أبصور حزمنا لطم قدامات سدنيات أتو خونيهم ذا برنامج زنتايو already كله مسرح وديهم
ንኣሜሪካ ክመፁ ዝተዳለው ስደተኛታት ኣለዉ መብዛሕቶም ካብ ሳብ ሳሃራን ኣፍሪካ እዮም ሕጂ ነዚኦም ንምምፃኢቲ ሕጂ ዘሎ ስፖንሰርሺፕ ካብ መጀመርያ ወርሒ ካብ መጀመርያ ዝዓመት ጀሚርካ ሳብ ሕጂ ዘሎ ማለት እዩ ሕጂ ኣብዚ ቀዳማይ መድረኽ ስፖንሰር ዝኾኑ ሰባት ድሕር ኣለዉ ኮይኖም 5 ሰባት ማለት ተጠርኒፎም ስፖንሰር ዝኾኑ ናቶም ሰብ ዘይኮነ ዘምፅኡ ነቶም ኩሉ ዝመስርሕ ወዲኦም ንኣሜሪካ ክመፁ ፅበይ ዘለዉ ስደተኛታት ምስኦም እዮም ማች ዝገብርዎም ማለት እዮም ስቴት ዲፓርትመንት ስለዚ ዘይትፈልጦም ሰባት ወላ ትኾንካ ከማን ነቲ ግብረ ሰናይ ንምግባር ኢልካ ነዞም ሰባት እዚኣቶም ክተምፅኦም ትኽእል ኢኻ ስለዚ እቲ ስፖንሰር ኮይንካ ሓንሳብ ምስ ተፈለጥካ በቲ ዲፓርትመንት ኦፍ ስቴት ካብዞም ሰባት እዚኣቶም ከከምቲ ዓቕምኻ ሪኦም ከከምቲ ዝቐመጥካዮ ገንዘብ ወይ ካልእ ነገር ሪኦም ንስኦም ማች ገብሩኻ ሞ ንሶም ከዓ ሓንሳብ ናትካ ስፖንሰርሺፕ ኣፕሩቭል ምስ ኮነ ኣብ 2 ወርሒ ኣቢሎም ናብዚ ዓዲ ኣትዉ ማለት እዩ እዚ ተቐዳማይ መድረኽ እዩ እቲ ህዝብና ቁሩብ ተገዲሱሉ ዘሎ መድረኽ ካልኣይ መድረኽ እዩ ማለት እዩ ንሱ ከዓ ገና ዘይጀመረ እዩ ንሱ ከዓ ኣብ መፋርቕ ዝዓመት እዚ እዩ ክጅመር ሕጂ ኣብዚ ግዜ እዚ ንፈልጦ ሓበሬታ እንታይ እዩ ድሕር ተባሂሉ ቀዳማይ ነዚ ካልኣይ መድረኽ እዚ ናትካ ሰብ መሪፅካ ከተምፅእ ድሕር ኮንካ ኣብ ደገ ዘሎ ስደተኛ ማለት እዩ እቲ ስፖንሰር ናይ ምዃን መስርሕ ክጅምሮ ትኽእል ኢኻ ሕጂ ስፖንሰር ከዓ መን እዮም ድሕር ተባሂሎም ትሕቶ 5 ሰባት እዮም ክኾኑ ዘለዎም እዞም 5 ሰባት ወይ ንኣሜሪካ ዜግነት ዘለዎም ወይ ግሪን ካርድ ዘለዎም ቆምቲ ነበርቲ ናይ ኣሜሪካ ዝኾኑ ማለት እዮም ሕጂ እዞም ሰባት እዚኣቶም እንታይ ክገብሩለዎም ድሕር ተባሂሉ መጀመርያ ንነፍሲ ወከፍ ስደተኛ $2,375 ዶላር ቅድሚ ሕጂ 2,200 ኢሎም ነይሮም ሕጂ ወሲኾም ኣለዉ ስለዚ ነፍሲ ወከፍ ስደተኛ 2,375 ገንዘብ ከዳልውሉ ኣለዎም ስለዚ እዚ ገንዘብ እዚ ብጥረ ገንዘብ ክኸውን ይኽእል ብዓይነት ክኸውን ይኽእል ንሳ መጀመርያ ክገብርዋ ዘለዎም ማለት እዩ ከም 5 ሰባት ምስ ተጠርነፉ ብድሕሪኡ ባክግራውንድ ቼክ ክገብሩ ኣለዎም ካልእ ክገብርዎ ዘለዎም እውን ስልጠናታት ኣሎ ዝወሃብ ንዕኡ እውን ስልጠናታቱን ክወስዱ እዮም ብድሕሪኡ ከዓ ናይ ኮሚትመንት ፎርም ዝበሃል ኣሎ ስለዚ ነዚ ሰብ እዚ ነዚ ስደተኛ እዚ ክሕግዙ ሲ ቃልኣቱ ከምኡ እውን ዝፍረም ፎርም ኣሎ ንዕኡ ክፍርሙ እዮም ብድሕሪኡ እውን መደቦም ሕጂ ስደተኛ ዝኽኣቱ ከሎ ብዚ ዓዲ ሲ ብኸመይ እዮም ስደተኛ ዝቕበልዎ ኣበይኦም ከቐምጥዎ ኣበይኦም ከምህርዎ እንታይ ሓገዝ እዮም ገብርሉ ዝብል ከዓ መደብ ከዓ ከውፅኡ ኣለዎም ስለዚ ዌልካም ፕላን ዝበሃሉ ነዚ ከዓ ሳሚት ክገብሩ ኣለዎም ማለት እዩ ስለዚ ነዚ ሳሚት ምስ ገበሩ ብድሕሪኡ እቲ ወፃኢ ጉዳይ ሚኒስትሪ ዲፓርትመንት ኦፍ ስቴት ንሱ ድሕር ኣፅዲቕዎ ነዚ ናቶም ሕቶ ብድሕሪኡ ናብቲ ካልኣይ ስቴፕ ከዱ ማለት እዮም ሕጂ እቲ ካልኣይ ስቴፕ እዚ ናትካ ሰብ ምምፃእ ዝበሃል ክሳዕ ሕጂ ብዝርዝር ብኸመይ እዩ ክስራሕ ብኸመይ ኻ ነዚ ሰብ እዚ ከምፅኦ ደሊ ኢልካ ንሚኒስትሪ ወፃኢ ጉዳያት ከተፍልጥ ዝብል ነገር ምንም ዝወፅእ ሓበሬታ የለን ኣብ መፋርቕ እዚ ዓመት እዚ እዩ ማለት እዩ ዝርዝር ክወፅእ ሽዑ ኢኻ ክጅመር ትመስርሕ ማለት እዩ ምስኡ ተወሳኺ ሰብ ክፈልጦ ዘለዎ ዝብሎ ኣነ ሓደ ኣብዚ ዓመት እዚ 5,000 ስደተኛታት ካብ ደገ ናይ ምምፃእ መደብ እዩ ዘለዎ እዚ ፕሮግራም እዚ ናቲ ናይ ፈተነ ፕሮግራም ፓይሎት ፕሮጀክት እዩ ድሕር ኩሉ ፅቡቅ ነገር ከይዱ ካብ ዝመፅእ ዘሎ ዓመት ጀሚሮም የስፍሕዎ ይዕብይዎ ኾኑ ግን ኣብዚ ዓመት እዚ 5,000 ስደተኛታት ንምምፃእ እቲ መደብ ዘሎ ነዚኦም ንምምፃእ ከዓ 10,000 ሰባት ይደልዩ ኣለዎም ማለት እዮም ስለዚ እቲ ዓቕሚ ናይዚ ፕሮግራም ብጣዕሚ ድሩት እዩ ካብ ሙሉእ ዓለም 5,000 ሰብ ስለ ዝኾነ ብጣዕሚ ዋሕድ ኣለዎ ማለት እዩ ካልኣይ እቲ ከነምፅኦ ንደሊ ሰብ ኦሬዲ ካብ ዓዱ ወፂኡ ኣብ ካልእ ዓዲ ናይ ኦባ ሕቶ ሓቲቱ እቲ ሃገር ወይ እቲ UNHCR ዝበሃል ናይ UN ኦፊስ ናይ ስደተኛታት ማለት እዩ ተቐቢልዎ ከም ስደተኛ ሪኮግናይዝ ዝኾነ ወይ ከም ናይ ስደተኛ ወረቐት ዘለዎ ሰብ ክኸውን ኣለዎ ስለዚ ኣብ ዓድና ዘሎ ሰብ ሕጂ ከም በዚ ስፖንሰርሺፕ እዚ ተምፅኦ ይትኽእል ኢኻ ካብ ዓድና ወፂኡ ኣብ ካልእ ዓዲ ስደተኛ ዝኾነ ስደተኛ ኣብ ማዓስከር ክኸውን ይኽእል ኣብ ከተማ ክኸውን ይኽእል ግን ናይ ስደተኛ ወረቐት ዘለዎ ክኸውን ኣለዎ ማለት እዩ
ስለዚህ እዚኣ ካልእ ሰብ ክርዳእ ዘለዎ ነገር እያ ስለዚ ካልእ ምስኡ ዝመፅእ ነገር ምናልባት እቲ ገንዘብ እውን ሕጂ 2375 ዝበሃል ዘሎ ከም ሚኒመም ዝወሓደ ከም ዘለዎ ገንዘብ እምበር ከም ከተምኡ ተናብራ ክኸብር ስለ ዝኽእል ናይ ገዛ ናይ ካልእ ኩሉ እቲ ዋጋ ክኸብር ስለ ዝኽእል እቲ ፕሮግራም ካብኡ ንላዕሊ ሰብ ገንዘብ ሒዙ ክፀንሕ እዩ ተታብዕ ዘሎ ማለት እዩ ድሓር ነዞም ዝመፁ ስደኛታት ንክንደይ እዋን እዩ ናይ ምሕጋዝ ሓላፍነት ዘሎ ዝብል ን9 መዓልቲ እዩ ዝብል እቲ ሕጊ ወይ ትወፅእ ዘሎ ፖሊሲ ማለት እዩ ስለዚ ኣብተን መጀመርያ 9 መዓልታት እዞም ዝመፁ ስደተኛ ገዛ ክረኽቡ ድዮም እቲ ናይ መጓዓዝያ ሲስተም ክፈልጥዎ ድዩ ትምህርቲ ድዩ ናይ ሕክምና ዕድል ክረኽቡ ድዮም እቲ ሰብሲ እቶም 5 ዝኾኑ ጉጅለታት ነዚ ነገር እዚ ክመርሕዎም ከርእዎም ኣለዎም ማለት እዩ እቶም 5 ዝበልናዮም ሰባት ከዓ ተወሓደ 18 ዕድሚኦም ክኸውን ኣለዎ እቲ ፕሮግራም ከዓ እንታይ እዩ ዝብል ኣብ ሓደ ከባቢ ዝቕምጡ ተኾነ ዝበለፀ ይብል ምክንያቱ እቲ ሓደ ከባቢ ክበሃል ከሎ ከዓ ኣብ ሓደ ገዛውቲ ዘይኮነስ ተወሓደ ኣብ ሓደ ከተማ ዝቕምጡ ተኾኑ ዝበለፀ ምክንያቱ ነዞም ሰባት እዚኣቶም ካብ ርሑቕ ኮይኖም ኣብ ካልእ ዓዲ ኮይኖም ገለ ንሕግዝ ኢና ክትብል ቁርብ ከቢድ እዩ ምክንያቱ እቲ ገንዘብ ምውፃእ ጥራሕ ኣይኮነን ዝደልይዎ ዘለዉ ኣብቲ ኮሚኒቲ ኣብቲ ሕብረተሰብሲ ከመይ ገይሩ ሰብ እዚ ፅቡቅ ገይሩ በቃ ኣትዩሲ ላመቲ ሂወት ንሱ እቲ ዝድለ ዘሎ ስለዚ ስፖንሰር ትኾን ትኾንካስ ኣብ ሓደ ከተማ ትኾንካ እዩ ዝበለፀ ነዚ ክብሉ ከዓ ሕጂ እንታይ ይብሉ ካልእ መሓዙት ክኾኑ ክእሉ እቶም ስፖንሰር ዝኾኑ ናይ ሓደ ቤተክርስትያን ተጠርነፉ ሰባት ክኾኑ ክእሉ ማሕበር ዘለዎም ክኾኑ ክእሉ ሕጂ ከምኡ ተኾኑሲ እቲ ዝበለፀ ድጋፍ ረክብቲ ስደተኛ ማለት እዩ ስለዚ አይ ቲንክ ንሱ ድሓር ካልእ ከዓ እንታይ ኣሎ ነዚ መስርሕ ዝሰብ ክኸዱ ከለዉ ሰባት ከዓ ዓገዝ ድሕር ደልዮም ምኽሪ ድሕር ደልዮም ከዓ ነዚ ፕሮግራም እዚ ኣብ ግብሪ ከም ዝውዕል ዝገብራ ዘለዋ ናይ ግብረ ሰናይ ማሕበራት ኣለዋ ንሰን ኣብቲ ግዜ ስልጠና ጥራሕ ዘይኮነ ብድሕሪኡ እውን ቀፃሊ ዝኾነ ናይ ድጋፍ ፕሮግራም ስለ ዘለዎ ምስኣተን ተዘራረብካ እውን እቲ ዘጋጥመካ ብድሆታት ንዕኡ ክምለስ ከኣል ማለት እዩ ስለዚ አይ ቲንክ ንስዓራት ሓፃር መግለፂ ዘዳልኽዋ አይ ቲንክ ኣብ ሕቶ ፀቢቕና ትህብተምና ሓይሽ ብርእቶ እዩ ዘለኒ ይቐኒየለይ ፅቡቕ ኣዚና ነመስግን ኣመሃ ዝሃብካዮ ከም እተወይ እኹል እዩ ሕጂ እቲ እቶም ቪድዮ ዘለኹም ብኢድኩም ኢድኩም ሓብ ክትነብሩ ትኽእሉ ኢኹም እቶም ቪድዮ ዘይብልኩም ከዓኒ በቲ ናይ ዞም ሬይዝ ሃንድ ብል ዘሎ ብኡ እንዳገበርኩም ምእንቲ ቅደም ተኸተል እናገበርና ንገብሮ ሕቶ ዘለዎ ሰብ ክሓትት ትኽእል ማለት እዩ ሕጂ ወይ ብኢድኩም ሓፋብሉ እቶም ቪድዮ ዘለኹም እቶም ቪድዮ ዘይብልኩም ግን ተኽኢልኩም ፅቡቕ ነይሩ ሬይዝ ሃንድ ክትገብሩ በቲ ናይ ዞም ተደይተኻኢሉ ግን ክትዛረቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ክሳብ ምስ በዝሕና ኣውራ ክፅግም ሕጂ ድሓኒ ዝኾነ ክጅምር ኽእል እዩ اوكي سايمون دحر دير لهم ولا نمجمر تاخون كم حتى ثانك يو مها بعزين انا مسجن جزي خاو فيها اذا بقليل تركم نجار يكونن كم زينات كخلد لهم فقدانيات كانوا من حبرة السبم كقلقلو سي عب نجاري ما يعني لنا اغزابير تكبروا يدكفك كم حتى انت يبزخت بلات انا حكاس حجنا عملت نحري توم سبونسر كبروا توم 5 7 مدام مسوتو ابزنا مجمرتا فيز 1 አይፈልጦን የምነመን ከም ዝገብሩ ማለት እዩ ሕጂ ከምኡ እንድሕር ኮይኑ እንድሕሪዮ ከዓ ሓላፍነታትን ብዙሕ ነገራት ኣለዎ ማለት እዩ ክሳብ ዝድልል ትሰብ ማለት እዩ ሕጂ ከምኡ እንድሕር ኮይኑ ናይ ምግባሩ ክምረፅ ይኽእል ይመስል ማለት በቲ ኣገላልፃ ግን እንታይ ኣድቫንቴጅ ኣለዎ ድዩ ሕጂ ንኣብነት ሕጂ ግሩፕ ክሬት ምግባር ስፖንሰር ክገብር የልካ ክስታይ ምዃን ሽዑት ናትካ ብቕዓት ስለ ዝርእይዎ ንዳሕራይ ግዜ ነቲ ዝኻ ደልዮን ስፖንሰር ክትገብር ከቃለልካ ይኽእል ድዩ ሓንቲ ሕቶ
كالاي كانتي ريفيجي مسكونه تسبكب هاغرو وصيو نايتي ريفيجي ستاتس مسرخبه نابنت حد سبات 10 عام دسبي لو حد سبات عمت على تستناي ستاتس غزي لانغسي سايغ ماتر غبرتي تاسال سيتا قامزات خي نامنت تي سبونسر تغبرس نامن حجين سبونسر غيركا خلا كال سبك سبونسر كتغبر اتخيل لها مش كما جمرتا كون انا زبلا. Alright, thank you دسالة سلسة حديث اللي already كل التسابات علو نوسخ قدما مها نوسخ مش دولا بغرب نقبرهم كم دليل كمان يشكا I think بحد تغنى حاش مثل المسايمة قرماي اللو دهر قرماي فيدا لما هاتبل أبور يكم اللو نباهم دهر يوم حاري سلسة اللو وشي No, I think تنحر حرتوهات من الدحر حالي فناني دسالة تذكرني خا I think تقدامي زبالكايا حجي سبونسرشيب مخانسي بخامي نتدحر سب لممساسي بخامي حق زكاة اللي أكلني مثلا اللي كان دسالة هذه تغاقي Yes, حقيقة عند الساعة طبعا. Oh, thank you. It's good to see you again. نسا نتفرتي كنا تنزل أبزي جزيزي مخنياتو أتي برنامج كا أتي خري فتينا نيره كاب حجي جمير كامملو I think ربح الله ويبل أنا جن تناتي assumption جن تاي زلو ادخال أي مدرسة تجمر زلو نزي أبزح جزيزي نز سبونسرشيب بحر مالي خام سبونسر بحر تفليت كابتي Department of State مالتيو تناتهم assumption سي نظام حجي زلو سدنياتات أبصاب سهران أفريقيا زلو كل وديهم زلو نعم زدلخا يمسلم يزبل أنا كم يزمسلم جن of course up to process تحر مزسب زينا ماشكرنا كا كل خلوسي نسخاون تحبروا لمن قرتاته اللي خون نمبر أبز جزيزي نتوم دحروتي لإزمول أزل خو نظام حجز اللي يكونن زبل فلليز اللي مثلنا على السيستم جن تجيزي جن كا حج كاور حاجة جميل كام أما فارق زعامة تزيد حج جميل ما تخال أي مدرخ حج تدالي خامس نحكي أزبل سي أكن دي مجرشة لاست مينت مقوياي مخنياتو تي حموش سبات من يوم توم سبونسرز خوني الكا موسان جنزب موسى تي سلطناتات موساد باك جراوند تشيك موساد بعد سنة وح يزي خوصن سلازقل كاب حج جميل كم سبونسر تبروسس من جمارو I think عبا حاجة زالو بالنجيزي سيب المقبار مالتي جن تي كم زور قات فرالي خانتهم دحروتي مبالغن جنا نصور أكون نزلوا السويقات حادقات حبرتا وصون زلوا زبلتي هبوا ما زلوا تخال إيتي زبالكايات تناي سدتني عند حتى رسالة تخال إيتي تا خن تردأت ندحر كوينا سدتني 10 عامتي جبر أبدك ويحمشت عامتي جبر ويحدش جبر في اللي زلوا مثلا طرح جن حنصاب سدتني تبايل حتى فليتو من كله كم حدا يزرع مالتي جن أبي يجنتي تسبك حسب اللي زلوا زبل حجي عد زلوا سب حجي واتسيونا بكلا عدي خيدو ناشدتني أوراد كوس دحر كوين بعلناتو بزح جزيز وسط مسرحة له سلازي كاب عد خاوس يخا بكلا معسكر كيت كا انترفيو جير كا حساب UNSCR ويتي التي عقب كازول لمنجستي كم تلتني حساب فتكا جزي خوسديو دحر نابزع عدي زموصو سدنياتات كم زحت وان كا ريسيتلمنت استحاجي سبات مالت انديو اجبت حدا وجن بتزعو بكا منجستي زغبرو سغمتات زوسو سغمتات لو نعه خمسلتني فلت مالتي بتخال اي وجن كا النسخه بزل خانه سدتني زي خمصيل كا ريفرمس جبر كاو نفتي ديبارتمنت بمنجست أمريكا مجمرة على محتاج كبروا لللو نسوم حلفون ناي دحرة بايتا تشيك كبروا لللو سلازي بز وجنزون نروح جزيز وصل له معناتي سلازي توسن كله خاسي تي
ስደተኛን ምፍላጥ ጥራሕ ነዊሕ ግዜ ከም ዝወስድ ተረዲእኻስ ካብ መጀመርያ እቲ ስጉምቲ ምውሳዱ ኣገዳሲ ይመስለኒ ማለት እዩ ሳልሰይት ክትዘክረን ዶ ደሳለ ሓቶት ዘርስዕያ እታ ሳልሰይቲ ሲ ካብ ሕጂ ንኣብነት ድሕሪ ኣብዚ ፌስ 1 ወይ ፌስ 2 ስፖንሰር ተጌርካ ንኣብነቶም 5 ሰባት ነናቶም ቤተሰብ ክህልዎም ገለ ይኽእል እዩ ካብ ሓደ ንላዕሊ ስፖንሰር ክትገብር ትኽእል ኢኻ ንኣብነቶም 5 ሰባት 5 ሰባት at the same time ክገብሩ ይኽእሉ ድዮም እወ ሕጂ ንሱ እሳ ፅቡቕቲ ሕቶ እያ ንሳ ሕጂ ኣብቲ ዓቕምኻ እዩ ዝውሰን ማለት እዩ ስለዚ ንሓደ ነፍሲ ወከፍ ስደተኛ 2375 ድሕር ክትቕምጥ ኣለካ ተባሂልካ ናይ 3 ኣባል ዘለዋ ስድራ ቤት ድሕር ኮይና ዳርጋ ክንደይ 9,000 ከባቢ ወይ 8,000 ገለን ከባቢ ቅርቢ ማለት እዩ ካብኡ ንላዕሊ ዓቕሚ ድሕር ኣለካ ኮይኑ ከዓ ዝበዝሑ ሰባት ነዚኦም ሰባት እዮም ከምፅኦም ዝደሊ ክንደዚ ከዓ ገንዘብ ብጥረ ገንዘብ ወይ ብዓይነት ኣቐሚጥ ኣለኹ ኢልካ ድሕር ኣርኢኻሲ ብድሕሪኡ ምስኡ ማች ክገብሩካ ክእሉ ማለት እዩ ስለዚ ከምቲ ዓቕምኻ እምበር ከም ዝውስኑ ኣይኮነን መሊሰ እያ ትኮይነ ተሳእለ thank you yeah thank you so much ማሕወት thank you መጀመርያ ግርማይ ኢዱ ሓፋቢሉ ድሕሪ ግርማይ እታ ፊደል ኣማሃ ትብደላ ናባን ኬሪና ግርማይ ይቀፅል መጀመርታ ክብረት ይሃበልና ጽቡቕ ሓበሬታ ተቕርበልና ዘለኻ ንትዎ ዘለኻ ኣገልግሎት የመስግን ተቐዳሚቱ ከዓ ዶክተር ደሳለ ወሲድዋ እዩ ዓቕሚ ናይቶም ክንደኦም ማክሲመም ክሕዙ ዝኽእሉ ቶም 5 ሙስተጠርኖ ፊኣት ነይራ መሊስካ ኣለኻ መስለኒ ተኻልኣይቲ እዛ 5,000 ዝብል ቁፅሪ መጀመርያ ብጊሶሞ ዘለዉ ብፋሚሊ ደረጃ ድዩስ ወይስ ብውልቂ ደረጃ ንሳ ተብራኻልና ፅብቕቲ ነይራ ባህላየ ካልኣይ ነዞም 5,000 እንተዘይተጋጌ 10,000 ዝኾኑ ስፖንሰር ዝኾኑ የድልዩ ውልካ እንድሕሪ ናብ 5 ቢልናዮም 1,000 እዩ ከማርፁ ስለ ዝደለዩ ድዮም 10,000 ዝብሉ ዘለዉ ቶም ስፖንሰር ክኾኑ ዝኽእሉ ሲ 10,000 ድሕሪ ኮይኖም ሲ ከፃርዩ ስለ ዝደለዩ ድዮም ዋላስ ብምንታይ ምክንያት 10,000 ኮይኑ ን5,000 ዋላ ብ5 ተመቂልናዮ ሲ 1,000 ዝኾኑ ዘለዉ ንኽብል ኢለ ወዲ ኣለኹ ቴንክ ዩ ኣቶ ግርማይ ነቲ ሕቶታትካ ኣክቹሊ ዘን ዘለዓኻ ሕቶታት ንዓይ እውን መጀመርያ ብፍላይ ተኻልኢት ሲ ቁሩብ ከምዚ ኢንትሪግ ዝገበረትኒ ሕቶ እያ ስለዚ ድሓን ተቐዳሚቲ ክንጅምር እቲ 5,000 ከም ውልቀ ሰባት እየ ዝብሎ ኣነ ሃውዝ ሆልድስ ዘይኮኑ ውልቀ ሰባት ስደኛታት እዮም ዝብል ምክንያቱ ኣብቲ ኣውፅኦሞ ዘሎ መግለፂ 5,000 ስድራ ቤታት ወይ ሃውዝ ሆልድስ ዝብል የብሉን ስለዚ ከም ሕቶ እውን ገርም ምክንያቱ ሓደ ስድራ ቤት 7 ኣባላት ወይ 5 ኣባላት ድሕር ኣለዎ ኮይኑ ሲ 5,000 ቁፅሪ ሲ ክንደይ ዳ ክኸውን ዝብል ካልእ ዓብ ሕቶ ግን ብናተይ ርድኢት ውልቀ ሰባት እየ ዝብል እታ ካልአይቲ ዘለዓልካያ ሕቶ 10,000 ድሕር መቒልናዮ ብ5,000 ሲ ን1,000 ይኸውን ገለ ዝበልካዮ ንዓይ እውን መጀመርያ እቲ ማት ሲ ብዙሕ it didn't make sense ንዓይ ከማን ክትረኣዮ ከለኻ ማለት እዩ ግን ከም ዝበልናዮ እቲ ናይ ፈተነ ፕሮጀክት እንዲ ዘሎ ስለዚ እቲ ትናቶም በቲ ዝተሓተ ኤክስፔክቴሽን እዮም ጀሚሮም ዘሎ ብናተይ ኣረኣእያ ስለዚ ዝበዝሕ ካብቲ ፀበይዎ ሰብ ንላዕሊ ድሕር ስፖንሰር ክኸውን ድሕር ኣፕሊኬሽን ድሕሪ እትዩ ሲ እቲ ብዝሒ ዝኣቱ ሰብ እውን ብኡ ይውስኽ ዝብል ትፅቢት እዩ ዘለኒ ኤንድ ካብቲ 10,000 ሲ ብናተይ ኣረኣእያ ማለት እዩ ኣብቲ 5,000 ፎካስ ተገበርና ሓሸና እምበር 10,000 ስፖንሰር ሲ ማች በብ5 ተመቒልናዮም ን5,000 ከም ዘይከውን ሲ ርዱእ እዩ ስለዚ ግን ኣይ ቲንክ እታ ሞር ሓይሊ ዘለዋ ኣብታ ፖሊሲ ሲ 5,000 ሰብ ምእታው ትብል መስለኒ
Thank you أمها. Thank you أتو قرمين بار نباهم تفيدة لما هتفضل عنتو يلكم حبدل بالكم وكالي يلكم دلهم أبو. ناتكتو نمسالي حدثت أوي حقي من جيت نسيه تدلي. الجهة ما يجير من الجملة. application تابعي يجربه. أنا كتبت لنا على كده. Okay. Thank you. نتحطهم زيها صبغت حطيها application كأب مجمرياون تقصان يرنتناتي introduction أب welcomecorps.org زبهالي نالبات أب تشات صحفهم من كل سب كريو. Gabrielka? Go ahead. أو أبزا ويب سايت يا حجي أب تشات صحيفة زلهم أو يزولوتي بروسس مالتيو حجي تاخمتا مجمرات تقصنايا حجي سبونسر موخان طرحيوتي مملكة تخفيتو زلومبر اتي ناتكا حاوخا حفتخا ممصاء زبل جانا ايتجمرني زلو عصوي زلو نسو جن حموشه سبات كوينكا سبونسر موخان جن ابز ويلكام كوربس بهال ويب سايت نز بروجرام زيدو تفتبلو زلو او اتيخا ازغول عنتو يزتقصكو حموشه سبات من يوم ملكا شمملا بدحري باك جراوند تشيك مغبار بدحريو سلطنا لو نت سلطنا مستاف اتي كوميتمنتس بهالفورم مفرام زخلو او بمولو اتي ستيبس كوستو زلو سب بمولو او تنصيرلو معناتيو نخل سب زخونون اتي كل سب بز حسب حتى frequently asked questions سبلون حتى مرسم كل داليوم للو سلازا او خيدكا كالي معناتيو. Thank you أمها. مريح تسفاز قلت بالله نبغي وين نبغى مريح. مرحبا. Thank you for your time كلكم. حتى زنبرنا متاش مزبل نيرو حدا family نابنت سمعين سبيتم كينام سنة نحمش تساب كن عمم خلينا انصرف 5 group تيلم سنة كألبي أي كألني. Thank you. Okay. Thank you مرح. بتا program minimum of حمشتي إزبزلو. حجي تي كنردو زلنا انتا ايو ناي جنزب حتى طرح يكونن تي سومز دلي وزلو سي نتحدث مص زلو سدتنيا كمزي حدا كوميونيتي وي ማህበረሰብ ፈጥርካ ምጻእ ማለት እዩ ስለዚ ሓደ ገዛ ዝካረ ተሎ ክርኢ ማለት እዩ ሓደ መጓዓዝያ ክርኢ እዩ ሓደ ናይ ቤት ትምህርቲ ሓደ ነጥዕና ሕክምናሃትና ሓኪም ማለት ስላለ ኮይኑ ክድግፎ እዩ ስለዚ እቲ ገንዘብ ጥራሕ ዘይኮነስ ከም ሓደ ሕብረተሰብ ኮይንካ ነቲ ሰብ ከተላምዶ ነተሓድሽ መጽ ዘሎ ንሱ ይዝድለ ዘሎ ስለዚ ንዑ ይመስለኒ እቲ ዝወሓደ ግሩፕስ ሓሙሽተ ኾና ኣሎ ወይ ደሞ ሲነሞ ዘሎ ስለዚ ሰብኣይን ሰበይቲ ኮይንካ ውንሲ ነቲ ንሶም ሓይቶሞ ዘለውስ ከተማልእ ትኽእል ኣይመስለኒ በቲ ሕጊ መሰረት Thank you أمها. سنايت ألغي أرى يا الله. أوكي thank you مجمرتا ناتي حتوها لتردت نزلا جو أبلاي مس جابركا ناتي تدوليو سبديخا سايت جبر حجنا بنت حاوها تدلها نحاوها كتملدي ويس نزيت فلتو خاص إيك أبلاي كتجبر زي أين ترت اللين زلا كلايك تن عدتات كاني أفريقيا خويننسي كابي فلوت عدين ساتن عندنا أت process ك تقب يتخيو كسب تقبلنا كائنات زبل كن دمن تاي جزء يوسد. Thank you. Okay. All right. Thank you so night. بتقدميتي خجمر أبت مجمرياون تقيسيا نيره أبز جزيزي نحوخا وين حفتخا ويتدلي سب ممسا
تعاطي زولو بروجرام اي تجمرن ስለዚህ ኣብዚ ግዜ እዚ ድሕር ኣመልኪትካ ማለት እዩ ስፖንሰር ክትከውን most probably ምስቶም ኩሉ መስርሕ ወዲኦም ናብዛ ዓዲ ክመፁ ፅበይ ዘሎ ሰኛታት ምስኦም ካብ ሓዲኦም ባዕሎም ክራኸቡኻ ማለት እዩ ግን እቲ ፎርማሊ ኢኻ ኩሉ ደዳሊኻ ምፅናሕ ግን ይጠቅም ይብሎ ብናቱ ኣብ መፋርቕ ዛ ዓመት እዚ ድሕር ነቲ ናትካ ሰብ ምምፃእ ዝብል ፕሮግራም ከፊቶሞ ብድሕሪኡ ክትሕብሮም እውን ትኽእል ኢኻ ማለት እዩ እምበር ኣብዚ ግዜ እዚ ናትካ ሰብ ምምፃእ ምንም ኣይትኸፍተን እዩ ዘሎ ዕፁብ እዩ ዘሎ ሓበሬታ እውን የብልናን ብኸመይ ስቴት ዲፓርትመንት ሲ እዚ ሰብ እዚ ከምፅእ ኢልካ ከም ትሕብሮ ሲ ምንም ዝወፀ መምርሒታት የለን ማለት እዩ ካልአይቲ ካቤናይ ኣፍሪቃ ወይ ካቤናይ ሃገር እዮም ዝመፁ ንዝብል እዞም ኣብዚ ግዜ ዝመፁ ዘለዉ ዘይትፈልጦም ሰባት ዝመፁ ዘለዉ ካብ ሳብ ሰሃራን ኣፍሪካ ዘለዉ እዮም ጥራሒሎም ኣብቲ መግለፂ እትዮም ኣለዉ ግን ኣየኖት ሃገራት ኣፍሪቃ ዘለዉ እዮም ምንም ዝተፈጠ ነገር የለን ድሓር ግን እቲ ካልኣይ መድረክ ምስ ተኸፍተ ግን ኣብ ዝኾነ ዓለም ዘሎ ስደተኛ ነዚ ሰብ እዚ ከምፅኦ ኢልካ ክትምልክት ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ከምዚ ንዝተወሰነ ዓድታት ጥራሕ ዝተደረተ ወይ ዝተወሰነ ፕሮግራም ኣይኮነን ሳልሳይ እቲ ፕሮሰስ ክንደይ ግዜ ወስድ ንዝብል ኣብቲ መግለፂ ሕጂ ውፅኦሞ ዘለዉ እንታይ እዩ ዝብል ሓደ ሰብ ስፖንሰር ክኸውን ምስ ተመልከተ እቲ ኩሉ ንሶም ዝሓትዎ መስርሕ ድሕር ሓሊፉ ኣብ ወርሕን ፈረቓን ከባቢ ኣፕሩቭድ ክኸውን ዶ ስደተኛ ብድሕሪኡ ከዓ ኣብ 2 ወርሒ ኣቢሉ ይመፅእ እዮም ዝብሉ ዘለዉ ማለት እዮም ግን እዚ ኣነ ኣብ ግብሪ ከምኡ ዝሰርሕ ኮይኑ ኣይክስምዓኒ ብፍላይ እቲ ካልኣይ መድረክ ምስ ተጀመረ ካብ ተፀበይዎ ንላዕሊ ሰብ ከመልክት ይኽእል ግን ንሱ ጥራሕ ዘይኮነ እቲ እዞም ሕጂ ዝመፁ ዘለዉ ኩሉ ኣሜሪካ ዝሓቶ ኩሉ መስርሕ ዝሓለፉ እዮም ቃለ መሕትት ተገይሩሎም ባክግራውንድ ቸክ ተገይሩሎም በቃ ስፖንሰር ጥራሕ እዮም ናብዚ ክመፁ ዝፅበዩ ዘለዉ ሰባት እዮም እቲ ካልኣይ መድረክ ተጀመረ ግን እቲ ናትካ ክተምፅኦ ትደሊ ሰብ ስደተኛ ዘሎ ሪፈር ምስ ገበርካ ናብ ስቴት ዲፓርትመንት ከም ሓድሽ ክጅምር ማለት እዩ ስለዚ ካብዚ ከይዲ መንግስቲ ኣሜሪካ ቃለ መሕትት ትገብረሉ ኣለዎ ናቱን ባክግራውንድ ቸክ ክገብር ኣለዎ እቲ ካልእ ኩሉ ዘድሊ ቅጥዕታት ክሳብ ዘማልእ ዓመታት ክወስድ እዩ ዝብል ትፅቢት እዩ ዘለኒ ምክንያቱ ዋላ እቲ ሓፈሻዊ ናይ ስቴት ዲፓርትመንት ዓቕሚ ተሪእና እውን ብዙሓት ስደተኛታት ኣለዉ ለሰይ ከምዚ ኣሳይለም ረኪቦም ስድሮኦም ዘምፅኡ ቀደም ኣብ 8 ወርሒ 10 ወርሒ ዓመት ሰልጦም ዝነበረ ሕጂ ክሳብ 3 ዓመት 4 ዓመት ፅበዩ ሰባት ኣለዉ በዚ ኖርማል ናይ ኣሳይለም ዝመፁ ማለት እዩ ስድሮኦም ዘምፅኡ እዚ ከዓ ሓድሽ ፕሮግራም እዩ ንእሽተይ ፕሮግራም እዩ ኣብ ፈተነ ዘሎ ፕሮግራም እዩ ተደራቢ ኢኻ ነቲ ካልእ ፕሮግራማት ስለዚ እኹል ዓቕሚ ኣለዎም ኢለ እውን ይሓስብኒ ዓይነት መንግስቲ ኣሜሪካ ሲ ኣብ 3-4 ወርሒ ከመፅእ ስለዚ ዓመታት ክወስዱ ንኽእል እዩ ሰብሲ ብከምኡ ተራእዮ ዝብል ኣተሓሳስባ እዩ ዘለኒ ቴንክ ዩ يومها ايفون تبنيرا وريد له نباها مولي مالتي مولي ده الله ايفون الله دكتور يوهانس حراي يوهانس نسخه قدم دحريقه مولي جو هيد يوهانس حراي غني لنا نت غزيهم سويكم نزي حبريتات تعرفوا زلهم اما هاون كمو ኣብቲ ኣብ መሃዛሃባ ተወሳኺ ሓበሬታ ክውስኸላ ካብቲ ዘንበብክዎ ማለት እዩ ሕጂ ኣነ ፅራ ኣቢልዎ ኣሎ ሕጂ 2 ፌዝ እዩ ዘሎ ኣብታ ቀዳመይቲ ፌዝ ከም ፓይለት ፕሮጀክት ወይ ከም ፈተነ 5000 ስደተኛታት ካብ ሙሉእ ዓለም እዮም ከምፁ ከማን ፕራዮሪቲ ኣለዎ ኣፍጋኒስታንን ዩክሬናውያንን እዮም ቀዳምነት ክወሃቦም ሕጂ እዚ ፓይለት ፕሮጀክት እንድሕር ኩሉ ፕሮን ኮን ኣሉታዊን ኣዎንታዊን ጎኑን ምስረ ሸነኹ ምስ ረኣዩ ናር ክቕፅል እዩ ማለት እዩ ሕጂ ዝቕፅል ዘሎ ነቶም ቀዳሞት ፎየስ ንኣብነት ከም ኤርትራውያን ክንዛረብ እንድሕር ኮይና ኣብ ዩጋንዳ ኣብ ኬንያ ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ እቲ መስርዕ ኩሉ ወዲኦም መዓልቶም ዝፅበዩ ዘለው ዳርጋ ሜዲካል እውን ዝወዱ ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ ኣብዛ ቀዳመይትስ ካልኣይ ኣብታ ካልአይቲ ፌዝ
ንጽር ተሓበሬታት ጉዳይ ብደንብ ኣነፂሮም ሰውፅዎ ክንፈልጦ ኢና ሕጂ ኣብኡ ኢና ከምቲ ናይ ካናዳ ክንዕወት ንኽእል ኩሉ ሓበሬታ እንድሕር ተኸታቲልናዮ እቲ ዝተሞክሮ እዚ ካብ ካናዳ እዮም ዝወስድዎ ዘለዉ ሕጂ ብሰንኪ ኮቪድ ዝመፀ ተን ምስ ስቴት ዲፓርትመንት ዝሰርሓ ዝነበራ ሰናይ ገበርቲ ሰናይ ትካላት ፋይናንስ ዝገብረን ስለ ዝሰኣና እቲ ኮቪዱን ንባዕሉሎ ብሰንኩ እዩ ተደናግዩ ኩልና ኸ ተሓበሬታ ኣለና እቲ ኮቪድ ምስ መፀ ማለት እዩ ስለዚ ኩሉ ሸዓብ ግምት ከነእትዎ ዘለና ኣብ ዓመት 125,000 ማክሲመም እዮም ስደተኛ ዝቕበሉ ካብ ሙሉእ ዓለም ሕጂ ኣብቲ ሬሾ ናብቲ ናትና እንድሕር መቒልካዮ ክንደይ ክበፅሓና ክእል ሕጂ ብስኮላርሺፕ ከነምፅኦም ንኽእል ብመርዓ ከነምፅኦም ንኽእል እንድሕር ክኢልና ነዚ ግዜ ከይተፀበና በቲ ዓቕምና ዝፈቕዶ ብመርዓ ድዩ ብስኮላርሺፕ ድዩ እንተምፃና እዩ እዚ ግዜ ክወስድ ይኽእል እዩ ዝብል ሓበሬታ ያኒ ዘንበብክዎ ምናልባሽ ኣማሃ ኣብዚኣ ክእርመኒ ዘለዎ ነገር እንድሕር ኣሎ ሞር እሱ ኸ ዝሓሸ ኣብቲ ፕሮፌሽን ስለ ዘሎ እዚኣ ክሕበር ኢለ ምናልባት ግዜ ከይንወስድ ኩሉ ብሃንቀውታ እሞ ዝፅበዮ ዘሎ ግዜና ከይነጥፍእ 5 6 10 ዓመት እውን ክወስደልና ክእል እዩ ምናልባሽ ሓደ ፕሬዚዳንት መፅኡን ከምቲ ቅድሚ ሕጂ ዘጋጠመ ነዚ ጉዳይ ክስርዞ ክእል እዩ ኣብ መስርዑን ከሎ ስለዚ ንኩሉ እንተታት ተዳሊና ክንፅበ ሕጂ ከምዚ ትራምፕ መፅኡ ተን ዓድታት 7 ዓድታት ቪዛ ከልየ ኣለኹ ምስ በለ ምስ መፀ እዚ ዓይቢ ተሞክሮ እዩ ስለዚ እዚ እውን ብኸምኡ ክወስድዎ ክእል እዮም ሓደ ዝመፀ ፕሬዚዳንት እዚ ኣይቅብልትን እያ ክብል እዩ ንሰምዖ ኣለና ብዜናታት በዚ ቦርደር ናይ ሳውዝ ኣሜሪካ ዝመፅእ ዘሎ ስደተኛታት ልዕሊ ዓቕሞም ኮይንዎም ኣሎ ምናልባሽ ኣብ ዜና ትማሊ ብቅቲ ማሊ ሪኢኹሞ እንድሕር ኮንኩም ነቲ ሰክሬታሪ ኦፍ ሆምላንድ ሴኪሪቲ ስፔሻሊ ቶም ሪፐብሊካንስ ኣዝዩ ኣሰንባዲ ኢንተርቪው ከምዚ ሕቶታት እዮም ዘቕርብሎ ዝነበሩ እሞ እዚ ሓበሬታ ክበካ ኢለ ሳይሞን ሃዋ Thank you ዮሃንስ thank you ጽቡቕ ሓበሬታ ኣምሃ I don't know it was just a comment but መጀመርያ ሙሉ ድሕሪ ሙሉ ኸ ኣምሓሪ ሙሉ go ahead ናይ ሙሉ ሕቶ ሰሚዕኻ ምዝና ዮሃንስ ትውስኸሉ ሓሳብ ተሊካ ትውስኸሉ ኣምሃ ሕራይ ዶክተር thank you ከዓ ኣምሃ ሓውና ናብዚ ከምዚ ጌርካ ሓሳባትካ ከተፍስስና ነዚ ኮሚኒቲ ምምፃእካ ብጣዕሚ ዘመስግነካ ኣቐዲመን እኳ ብተን የሕዋት ተመሊሰን ኣጋጣሚ ዝሓተቱኻ ግን ሓፈሻዊ ውስኽ ከብለላ ባስ ሓደ ግዜ ምስ ፈረምካ ክንደይ ክሳብ ክንደይ ግዜ ክትፈርም ትኽእል ማለት እዩ እሳ ቁርብት ላይ አብረህ ተተብለልና ተዘይ ኮይኑ ምስ ዝመጽእ ዘሎ ከላይ ፌዝ ዲሎ ጆን ሓውና ኣብኡ ቃ ክንሪኦ ኢና ማለት እዩ እቲ ንዝተፈላለዩ ሕዋት ከነምጽእ ማለት እዩ thank you أنا فران تلازلها مولي حوي أنا ترى بلالو أبلاي كندي جروب نكون نخلينا مالت كادي أنا ترى بلالها هو تا حتى يسي أب كندي جروب كنفرم نخيل حدا سبسي كندي جزي خفرم نخيل نابنت أبناي كوميونيتي لحد أفرمو أبناي بناي جروب 5 أنت فرمو أبو تات ديفرنس كهلو الله يخيل لي ولا تقليلون كندي جزي خفرم يخيل Okay. Thank you. Go ahead. بطحتي مولو well زياون رجعنا قينا خزارة ولا زغل نقرأ يكونتن بتنا كندا دحر كينا حدا سب أبتفر عليه وجلتات كفرم كم زغل سميع له هاتين زجبارون ري له مالتيو أبتعامي زوسن أبزانا هناجن أبتدوس ممرحين آخر ري مالتيو ስለዚህ ግሩፕ ኦፍ 5 ታሕተ ዘይኮይኑ ካልእ ወላ ሓንቲ ዝወፀ መግለፂ የለን ሰብዚ ኣብ ሓንቲ ጉጅለ ጣይ ከገልግል ዝኽእል ኣብ ተፈላለዩ ጉጅለ ኩሉ ኣይከልሊ ዝብል ምንም ዝወፀ ነገር የለን
ناتي assumption عمق صاب زلوه يكالي زبديو جن كنصبي لنا كساب تزوصت ممرحي مالتيو تعانتوي يوحنس زهابو ريتو بتعام تانكيو بزح حاجه بستنت بتاتيو تقيسو نيرو كم تزبولو زي سبانسر كوين كاممصا ولا بحمش جوجله ولا تزيكونه سبانسر كوين كاسب ممصا ابز حلفه اوان افغانستان زوصو سبات اممصا تقيمهم اليوم ابز قرب اوان كبعل هيتي ابز خابي امريكا زلو هاجراتون كموصو كله يتقمولو مالتيو اجتا ابኦም جمروا نغير اسفح ابيلومسي ابكار عد زلو سدتኛ نممصا خا اسفتنوا زلو مثلا بايلوت بروجكت اتناي سكولارشيب زبولو يوحنس بمرعا اوف كورس سب متصالو اب غيزي ترامب تي قوام زخونه فيزا ولا غيزياو زخونه فيزا كلكيلو نيرو مالتي خاب ايترا سب كيمص بايدن مسمص تقوام فيزا فقيدو مالتيو سلازي سيتيزن زخونو سبات دقم ممصاديو احواتهم ممصاديو وي بعل بيتهم وي بعل بيتن ممصاديو تفقيدو بتقوام زخونه فيزا يمصلو اتغيزياو فيزا زبحالنا ايميغرانت فيزا زبلو كاب ايترا دحر كويدو تسب بحفشا كل يزلو هاي العلونا لو تقدا مالتيو سلاز خاب ايترا خونكا بناي تمهراي فيزا بناي مبصح فيزا ممصا اي كالني زلو كن كاب ايترا وصاي اب كال عدي منبر فقاد زلوهم وحدات سبات ري لهو بناي تمهرو فيزا خمصو بناي مبصح فيزا سلازي كم تقولوا وندحر فاميل دحر لونا خوينهم كاب ايترا وصامو كال عد منبر فقاد زلوهم دبي كون خيل زن افريكا زلو هاجرات كونو كلنا يسرح فقاد زلوهم دحر كوينو كيس باي كيس ناترايد كل سب زي كونه كيس باي كيس غيزياو فيزا ونفقديهم كبلي لي ثانك يو يوحنس ثانك يو محاري نبغى جو هيد محاري ثانك يو سايمنا ثانك يو امها اكشوالي درجه تمليسه غرماي زحته تحت يعني راجل ابزا يوحنسون زرع على حطوسي ابزي غزي داقربه ناي بايدن زوردلو غزي داقربه مسل زلو بدحري سيتي ناي بريزيدنتات ملواتسي نزي نغير زي كتصلو خيل ديو تبلنا تحته سلامتاي بروسيس جيمرس امونغو بروسيس دالوس مكيار نحرمصيس نزي نغير زي انقفات كون خيل ديو زبل حته يا زلهنمو ثانك يو ما ثانك يو محاريسا اقداش تار استيا كم حجون زغبركو انترفيو بسفر حبي لغليص ايونيري immigration امريكا كمسخاتهم تكاتلو بpolitica بتعمي يزلو اب غيزي ترامب حدا خاطق عندي وناتو نعو زدمصو سبات كم قداماي ارست زريو زنورو نا immigration ارست سلازنبره نسو دما ناي سدنياتات كاب دغ ممصا نورمال كم تعطو يوحنس بولو اب عامت 225 شهر 265 شهر زاتو زنور سنياتات نا 15 شهر حوري دونيرو كم 200 شهر 15 شهر طرح كمل عالم كاتو اني سونيرو نسو كمان بدحريو ندخلوا اب ستيت ديبارتمنت ابكم الصرحو زنبورو سبات تفرالي منقد خاف صراحنا وصوسي بقات سيستم كله قات غيرو نسوم تاع دارغا دويلي نيرو سب دارغا زمصسوا ينبرن اجون بايدن ون عمي كساميتن اسران حمشنش حساب كن اتينا يلو نيرو جن اتفيتين بروسس ات باك جراوند تشيك مغبار ديو نعم كيد قال محتت مغبار ديو روح غزي سلازوسد 225 حساب ولا دارغا 25 حساب راح اتيو مالتي سلازي كم زعنت ويز ولكم موخا تحرخ عامتون من كم زمصاين فلطنينا اتي منجست امريكا يكون حزب امريكاون ابزي نا ايميغريشن اب كلتي تخافيلو زلو بتحد وجن دحان خنتنا قدم ز هاجر زي ناي سدتኛ هاجر يكون مصالنا زبلالو بتحد وجن كا زمصلو سدتኛ اب جبن ساتف عنا ناي سقات حدغا زخونه ኢሉ ዝርኢ ኣሎ ስለዚ ሪፐብሊካንስ ተሕርመጽዮም
أنا ز program زت راح زي كنت خال it will depend menu أبسط أنزمة جن كلهم ريبابليكانس ون أنصار immigration مالته يكون بناتي الرأي بيزي ريغان حنيركم كوينكم نقول سب محرت تقبلوا الجزين يرو بريزيدنت بوش ونبس دنيا تأتين يرو جن كان ناي ترامب عينت ما راح دحر ماتيو جن إذا كلنا غير نبلوز لنا تقرأ لا كتأفي ويبتعمق النسيز بتسميتي زلنا سلازي سبون زي أب حساب ونزجيرو يخوص سنزر لهم على تيو. Thank you. Thank you, Mike. Go ahead, Pastor Mike. Yeah, thank you. مهاب دعمي نمسجن حبرتسبنا ختنكح جزي وسيدك متنعتك غيرك متيخا خدك فانا سلاس فتقانا مسجن thank you كأحوات سلاز دالهم لنا نزم مدرخ زمالتي ناتي حنت حتى دلاتني سقا حجيب بجروب 5 إنا نزارب نفلد دلنا مو كالق سيفيك محبرات مالت كم بعل أبيات كريستيانات ويكا محبركم زنحنا نابنت يوك ناي زاخيبا زمالتي كقبل الشغل يعني دخلنا إذا انفت مجد الديو بين فلتو نجار الديو كتب الهتان. Thank you Mike. هو نصاب طعم صبته حتى أبت برنامجون هاللو حجنا إحنا أبتنا جروب 5 بالفوكس اللي زجبرنا إمبر تنمجمريا زت أيسا زنبرة أبز عدي 4 جلزوخنا نام بروفيت ويجبرسنا محبرات الدنيرن الجيم زحدش ناي ويلكم كوربس بلجن كالوت تكالاتون بتغرستيان محبرات دين زوخنا خالوت محبرات سبونسر بينس دهنيا 5 غلا أوصي أمورلوت مبرحات مالتي سلازم نعود خلتيلن سبونسر كنا له زغلاون عدلات له مالتي حجي. Thank you Mike. Thank you, Mars. Go ahead, Mars. Oh, thank you so much, Doctor. مجمرة thank you so much. جزيرة فيها كتحجزنا كتنعنا مفتنك. We really appreciate your time. حانت حتى نيراتني أنا كنا يزي جروب 5 كونتن. نعنتوي حوات كامل بتاع ولد دخل بتاع سبعي كاسبي تخا conditions. Do we have estimate ناي timing كندا يوصل نختم صوب صدرها أو حواتك and especially كأبت last case بس بتحكي كذني interview قال خبط فخلوسي set of time على ديو كم زي جوب بخاوي قال خد حتى له تخيل بس عمت جيرو من interview date تبي لون لحري لهم كاسي is it okay الكادي خات تبى ويست توستو زخون إنشيت نجارات قالوا thank you so much. Okay. Thank you Mars. إذا بجرين كارد ممتع ماله ديو نتحطو طرح نتصرا جرين كارد خيبهم كموسو. Okay. Well نسو كاب إمباسي ناب إمباسي فلالي يزولو. سلازي أتي أب ويب سايتهم صحفوا مبزحتو حجي أب بايتا كم يكون ننزلو. في اللاي بناي كوفيد مخنيات حجي أبي تبياسي ناي كوفيد سأجم نيرو. بدحر يوز خلت عمت زخد كويناتون كله بتي أمريكا إمباس أو إثيوبيا زلوا ببزحتهم صراحة واتيوم كينيا زقع عزولو جزين يرو سلازم بقوا مخنيات بقى قدم ما بقرنا أفريقيا سي بتي بتعمي efficient زبحال سلوت زبحال إمباسي يرو دحر أبز زقات مخنيات جن دار كدحرتنا كينيا تسريع مالتيو جاء أبناتي تموكرو بجرين كاردز موتو سبات أبع الكينيا دارجا قبت مجمريا جمير كات مسرح ساب عمتن فرقان زموص سبات فلت مالتيو تنا إثيوبيا بأنصارو تزسلت أزبها النبرة فجي 3 عمت 3 عمت دارجا مينيمم زري أزرلو جن دحر دونجيوم انتاي سقم تتوسط تقل نزبل مجمريا نعوم إيميل كتصحف كاليو بدحريو أبز عد زلو سينيترات وي members of Congress نعوم وندا صحفكا نصوم قرب سقط قبل زخلو من قدتات له اندحر emergency دحر له خوينو قا emergency قا تمصو أصاب دحر كبير زخونه
ዝኾነ ናይ ጥዕና ፀገም ወይ ናይ ሴኩሪቲ ናይ ፀጥታ ፀገም ድሕር ኣለዎ ኮይኑ ወይ ትበዘም ዘሎ ሰብ እውን ከምኡ ኢመርጀንሲ ድሕር ኣለዎ ኮይኑ ነቶም ኤምባሲ ሓቢርካ ክትቃላጥፈሉ ትኽእል መንገዲ ኣሎ ግን ብሓፈሻ ኩሉ ነገር ብጣዕሚ እዩ ዝድንጉ ዘሎ ብፍላይ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ምናልባት ኣብ ሱዳን ብቀደሙ ናይ ሱዳን ኤምባሲ ካ ብዙሕ ይመርፆ ኢና ንሕና ምክንያቱ እሱ እውን ዝዝሓለ እዩ ካብ በዓል ናይ ኬንያን ናይ ኢትዮጵያ ግን እዚ ናይ ኮቪድ ነገር ብዙሕ ነገር ኣደናጊዎ እዩ ሓፈሻ እሺ ረሜልናማ ካልእ ሕቶት ተዳዘይሃሊ ቁርብ ክንፅበይና ብወገንካ ምናልባት ዘይተባህለ ነገር ወይ እውን ኣገዳሲ እዩ ንዚ ሕጂ ክትፀንሐ ትብለተሊ ካብ ዝዘከርካዮ ፅቡቅ እንተደይ ኮይኑ ግን ኢዶም ምሓፍ ዘበሩ የለውን ማርስ ያ ናይ መወዳእታ ነይራ ወሊ ሓራይ እሺ ሓራይ እሞ ሚት ኣለኹም ኣንሚት ግበርዋ ቀድም ናኖ ሚት ኣላ ይንሰምዓኩምን ኣለና أنا متجريان يرى عن توي دم صحيح مسيلة أنا تجاي. استوكينا. هلا دي سب. هلا أجن سمعكم على. أبتي قدامي مشتشف صح يوم ميكانيك. لازم مشتشف يوم كل الرسل تايك كرايتيريا أقمت مستعمل. እታ ክራይቴርያ ምንም ተሓንቲ ቀሚጦባ ዘለዎ ክራይቴርያ ጥራሕ ስደተኛ ክኸውን ኣለዎ ዝብል እዩ ስደተኛ ከዓ ካብ ዓዲ ወፂኡ ኣብ ካልእ ዓዲ ስደተኛ ኮይኑ ዝቕመጥ ዘሎ በቲ መንግስቲ ወይ በቲ ዩኤንኤችሲአር ካ ናይ ስደተኛ ወረቐት ዝተዋህቦ ሰብ ክኸውን ኣለዎ ማለት እዩ ካብኡ ሓሊፍካ ዋላ ሓንቲ ካልእ ዘቐመጥዎ ክራይቴርያ የለን يوم قل already تمارسهم مسؤول بيدلهم يوم تمين مرسهم نو اوكي سلاز دحان كفلالين اتا حموشش تبل زلا نتهم دحري مفارق زعمت زجمر بروسس تتسبع على مريض سب زي 5 زدلي زبل نعات حموشش مالتي يعني اذا ازم حجز موص زلو كاب حموشش حزاتو يكونوا كلهم سدارجا كل بروسس وديهم منجست أمريكا تقبلوهم كموصو تداليهم زلوا يوم طرح سبونسر طرح زدري زلوا مالتي ما أبزي مساعد خيد السبكة حتى خابزي حتى ماسي كم تزبل كاي نتصور حبريتها سلزي اللي من الوقت كابتا مكروخ أنا مجمعتي تنومينيت مقبار مستجمرة شعو قدامنتات كهلو الكاتت تبدو نابنت قال يوم أبلاي جيروم أب إثيوبيا اليوم سوران دي سدتنياتات كوينوم أبلاي جيروم أمريكا نكموتو ديجمرون ثم جينا ديجمرون بعلو تي ستيت ديبارتمنت جي خوسن ننك قدامنت وهاد of course نحن عند هرات لاين قبل رجنا كوينا كل جزء هم تزول كاي قديم كام جوار كل جزء تبغى جن عندنا نتات كهوبيان بناتو ما رايز بناتو ما سرر حزب ريت ولا كا ويكابي عدي انت عينت بروسس يعني هوام اليوم كله ولا سكت بيوم تم سبونسرز كسب نقصو دليل اللي هو يوم بصحفة تسبيمس شعوه جمهوره هم حدش أبيع بسبب أبيني روديم كله ولا توم already أب سدتنيا ترى يكونوا سب معسكر سدتنيا تزلوا نابنت يقدموهم ده يكونوا يكاد حسر. والقدامنتات كجبرو ناجد نيو سايمن مغنياتو بتعامل بزح زخانة application حتى تقبلهم سي ناجد زخانة ممزنيات فترة خورل لو بنينا يوم مجمع آخريو كابتن حدش سمركتو كتوم زصانو حسابات قدامنت وهابو ميز بالامنات علني نرات قدم ب UNHCR نستوسن عامتات سريحان يرندي اتي UNHCR بعلوسي سلست منقرتات على زخورق المحادثة محصايو مالتنا بخال عد ريساتل كبر زوم زموصنا بزع عد سبونسر رخيبهم زموصو ريساتلمنت يو اب ريساتلمنت يمزلو هجي ريساتلمنت
كل سبع يكون الوضع الخيد نرساتلمنت زبقة تمجمريا أنت أم زفتنو UNHCR مالتيو نابعدكم من الاستحرز الكوين تسبكم السوء زفتنو تقدم عين زفتنو مالتيو نسوتا زي كون فركوينو أو وش تتعدي إنتجريت قبوا فتنو مالتيو سلازي ناس راح فقط رخيبودي ولا رخيبودي أو كم زنبر قبرو اتصال سير settlement زمت إذا سبزي هذا سلسلة غلام عقنتات نيروم هذا كبير زغنا تصيغن بحلال لو خوين أبتا عقبات وزر لهاجر مالتي كالاي زوم كامباني ماينرز بهاللو أبو بلوم أدب بلوم نبينا مزخونو خلعت مالتي سالسايون كم وزناي ميديكال تعنا زلومون كم ناقبور نتسبسي نتي ريسيتلمنت خي سبسي شورت ليست نافطور يوم زخودو أجي بزي application تجيرو خا I'm sure مجمرة نتوم already NSCR duty أو هاجر resettlement حاس يوم سبات نوع بأم جمهور مثلا نتنقل من السلات مالتي لكن حدش جمهور زل أصلا مقبر يعني زين ناتي تسميتين بر وفرح هذا الفوت أنا غير اللي كان زول كايسايمة. Alright, thank you. أما هم قدرنا نعطينا أبوامبر ناي شيكاغو ناي دي community ميكيل كالتا وي برهانة تبلوة لكم نعاهم عدل تبكم تري كوينو كنا عسنا خلينا برهانة وي مايك. سايمون ولا حنتي زباري بلان نعمها نايب حكي كم زعينة صورة سمعك بجزء خان ساعات كان سويها كم زعينة برز مرتين رديتين أو كلنا حتى زنبرة كم الكاتم لسنا بشماي مش محاورن أزاي مسكنك نقول تي نزق سمع زمته أبزلو تساتفقها كبرت حاضرنا نبل خالد زبلاي بالليل دعي حاولنا تلقات وساخة أنا بغني ودي له يعني اللي دكتور سايمون يغني لنا تعين أنا من غد تودي يغني لنا أما تساتف تدخل أوزع على حسب عندك تبني دكتور هرا يقرب هنترى هو زي نصوريو زي تطرح زي تصي زخنا حبريتا مركب معات حلقتات يزودن ملك ناي جنزب كونه ناي جزي لومي جمير كاي لخا تزل حبريتا كنا لخا طعمنا مسجنكا بتخاتاتالي لو تتاتا بمصول الجزيه حدش نجر ابدر كول الجزيه نزوم ناي كومزنا معلت غير كاي زلخا بتخاتاتالي نزوم ناي كوميونيتي مرحتي حبريتا تبلنا الله يتخوينا خاني كومز كنرخب قصالنا زلو سراح كسرح كندين دلو خوي بحالاي ودي له صقام يلا ندسنا بلني شجر يقول لو متراخمنا لنا صبوا اقاطام وينلنا له لمساء هذا حان عادش معبتاتنا رانا كمزي حاصير نقبر انا فقادنيا اندسنا بلني تعم سناي أما هواي كلهم سلتساتفكم تنبحثوا دي بكل أزينانا مسجن نايلون بروجرام زغن ودينا سناي مشي. Thank you. Thank you everyone. Thank you. Thank you. Thank you. Thank you so much. Thank you so much. Namaskar. Thank you. Salam alaikum. Thank you so much. Salam alaikum.